السلام علیکم منی یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید ہے شما درو جوڑ وش اتاں، ما بھی وش الحمدللہ، اللہ شکری۔ مرچیگی منی ریسیپی جو استیں، آ استیں بہاری کباب۔ من بہاری کباب بنائینگ ءَ اتاں، گڑا من ویڈیو بنائین، من گو من اے ڈول وتی مسالہ بنائیناں، من اے ڈول بنائیناں نے۔ پورا ہما ٹیسٹ کئیت ترا، بلے ڈنے مسالہ استعمال من نہ کناں، گڑا ہمے ڈول بنائیناں نے من عمرا۔ بہاری کباب دگہ بہاری بوٹی دوئیناں نہ من انچو چے کناں نا۔ اے کباب ہمیشیں کہ ایشی توکا من گوشت چو مزنیں مزنیں فلیٹ، مطلب پتنی ٹکر بیاں نا، چو کمو دراجیں والا پتنی ٹکر بیاں۔ دگہ آیاں نہ بھی تو سیکے توکا، باربیکیو توکا کت کنے، بلے انی من زرت انچو منی لوگ ءَ انڈور گرلے استیں، من ہمائی توکا کتاں، پدا رندا اوون توکا مان کتاں۔ من کدی کدی انچو اوون توکا بھی مان کناں، جب ڈنا پہ پکنک پارٹی ءَ انگو رویں، گڑا باربیکیو کنانے۔ ابرے ما بہاری کباب ءِ مسالہ ءَ چوپیں۔ اے باز شریں مسالے۔ ایشی اگر شما اگر زیادہ کوانٹٹی ءَ استعمال کنے تاں، گڑا بس ہمیشی درستیں جو اے جو من انی گوشگیاں، یک یک ٹیبل سپونے، یک ٹی سپونے، گڑا آیاں ڈبل ٹرپل بکنے، گڑا تو ڈبہ ءِ توکا مان کنے، ایر کنے۔ من زیادہ تر ایشاں نہ بنائیناں، چیا کہ من بہاری کباب اے چیز باز کم بنائیناں، گڑا ہر چودی بنائینگی بی من تازہ تازہ ہمیشاں چوپاں۔ آ چوشاں کہ 1 ٹیبل سپون دھنیا سجیں، نیم ٹی سپون زیرہ، زیرہ سجیں زیرہ، دگہ 1 ٹی سپون جو ہستیں سیاہیں زیرگ، دگہ 1 ٹی سپون جو ہستیں پلپل سجیں، دگہ الائچی، سئے یا چار الائچی، منی کرا جو جائفل دگہ جاویتری پاؤڈر تا، گڑا من زرتا نیم ٹی سپون ءَ چہ کمتر استعمال، چوتھائی نا، چوتھائی ٹی سپون، چوتھائی ٹی سپون جائفل، چوتھائی ٹی سپون جاویتری پاؤڈر مان کتا۔ من ہمیشاں درستانا ابری زیرگیاں گرائنڈ کنگیاں۔ ہمے درو من گرائنڈ کتاں، ایر کتاں، نی من اشی اتکاں قیمہ کرا، قیمہ نہ است توبہ گوشت کرا۔ اے گوشت من چو پارچہ ڈولا برائینتگاں۔ گڑا انی من ایشی توکا مان کو 1 ٹیبل سپون پپیتا پیسٹ، 1 ٹیبل سپون ادرک پیسٹ، سنڈے، 1 ٹی سپون سیرکے پیسٹ۔ ہمے ما مان کتا، نی من ایشی توکا 3 یا چہ 4 ٹیبل سپون دورو مان کنگیاں۔ 3 یا 4 ٹیبل سپون دورو مان کنی۔ نی ایشی توکا من نیم کوپ کدا پیماز مان کنگیاں۔ سور کتگیں پیماز مان کنگیاں۔ ہمے مان کو، نی من ایشی توکا مان کنگیاں ہلدار، نیم ٹی سپون سوریں مرچ، 1 ٹی سپون کٹیلا مرچ، 1 ٹی سپون گرم مسالہ، 1 ٹی سپون واد وتی حسابا شما مان بکنیتے۔ دگہ لیمبو، لیمبو ءِ جوس ما مان کنانے، 1 یا 2 ٹیبل سپون بس۔ ہمے جو ما مان کنانے، ہمیشاں شری ءِ سرا مکس کناں بری۔ گڑا من زیراں ہمے درو جو مسالہ انی ما چوپتگاں، ہمیشاں درستانا مان کنگیاں۔ یا برے من زو کمو مان کو، پد مکس کناں شری ءِ سرا، پدا دگہ مان کنانے۔ اے درست ما مان کتاں۔ اشی مسالہ نی من شری ءِ سرا اشی ءَ را مکس کناں۔ مکس کناں، من اے شپا میرینیٹ کنگا ایر کت۔ من عمرا شپا بہاری کباب عمرا من شپا ہی چے کناں۔ میرینیٹ کتاں، ایر کتاں۔ اے من مزنیں پپیا گتا بیتا نا، بلاہے بیتا۔ گڑا کمو من زو پیسٹ بنائیں، تاں نی من انچو فریز کنگیاں نے اشیا نا۔ من عمرا انچو کنانے زیراں۔ حساب کناں وتی ٹیبل سپون حسابا مان کنانے، گڑا فریز کنانے۔ فریز بیاں، گڑا من کشانے، پدا اشانا ہمے پلاسٹک زپ لاک بیگا کنانا، زپر بیگا کنانے، گڑا پدا ایر کنانے فریزرا۔ گڑا جب بھی منا ضرورت بی پپیتا ءِ، گڑا من انی بنائینانے ہمیشان۔ نی اشاں فریز کناں، باقی دگہ کمو پپیا بچتا بیتا، پپیتا من تنک تنکا برتگاں، گڑا آئی من زیراں روچ سرا۔ انی مئے کرا گرمی ایں نا، گڑا روچ تیز ایں۔ روچا من زو بیلکنی ءَ ایر کنانے، اشاں ششتگاں، ہشک کتگاں، نی من بیلکنی ءَ زیراں تاپا دیانے، سریگے پر دیانے، آ ہشک بیاں۔ جب ہشک بیاں، گڑا من پاؤڈر کناں، ایر کناں اے پپیتیانا۔ اے باز چے بیاں نا، مردم نی آنگو شمئے کرا پپیا باز رسی نزدیکا، منی کرا رسی، بلے باز مشکلا چی رسی، باز کم رسی سبزی والانی کرا اے کچیں پپیتا۔ زیادہ تر چائنیز، ایشین سبزی والانی کرا رسی، بلے آ بھی باز کم کارنتی۔ بہرحال، اشی نی من زو وتی باربیکیو ہمے گرل زرتا، اے منی الیکٹرک گرل ایں توکا، چونی ءَ من زیراں بیلکنی ءَ بنائیناں۔ بلے بیگہ ٹیم بیتے نا، 4 بجے ٹیم، 5 بجے ٹیم ءَ باز تیز روچی، روچ باز تیز بی منی بیلکنی ءَ، گڑا بنائینگ کت نہ کنانے من۔ نی من زو الیکٹرک گرل زو وتی چولہ چالو کو، من ہمیشی سرا بنائینگیاں، یا برے من ایشانی سرا کمو بنائیناں، کمو من زیراں آوانا مان کناں۔ ایشانا پپیتا لگتا کچیں، اے انچو نرم آں، اے گرل ءِ سرا اے یکے دمانا اے نرم بیاں، چو برگا لگاں، چورا بیگا لگاں نا، باز جلدی اڈ بیاں پپیتا گما۔ بہاری بوٹی بھی من انچو کناں، انچو ہمے درو مسالے نا من زیراں، ہمے دو انچو کناں، کلی آ بوٹی ءِ شکل ءِ توکا بھی، گڑا آیاں سیک ءِ توکا مان کناں، بس سیک ءِ توکا مان کناں، گڑا من باربیکیو کناں نی عمرا۔ نی اشیں، اشانا من برش ءِ گوما چو روگن بھی جنان کنگیاں، ڈالڈا روگن یا تیل ہرچی شما جنان کنے تے، گڑا جب تک پوری ءَ یک کپے ءَ چہ گرل مارک کئے پچگ بی، گڑا دومی کپا چہ ما پچینیں۔ اشی بچار۔ انی انچو انچو ما درستانا پچاں، تیار کناں۔ لہتے من زیرگیاں، آوانا مان کناں، باقی من ادا پچاں۔ بلے اوون ءِ توکا بھی ہمے، اوون ءِ توکا بھی نا، ایئر فرائر ءِ توکا کتاں۔ کمو تیل جنان کتاں، برزا روگن یا تیل ہرچی بجنان کتاں، نی پدا من ایر کتاں ایئر فرائر ءِ توکا۔ آ گو بھی جلدی 25 منٹ، 30 منٹ ءِ توکا اشی ما یہ برش منی اے ڈولیں ایئر فرائر ایں، لہتینانی کسانیں نا، آیانی کلی بکٹ کسانیں بھی چو سلائیڈ بھی ڈنا در کئے۔ منی ایئر فرائر کمو مزنیں، گڑا یہ انچوشیں گرل کہتے چیا کہ آئی توکا بیک بھی کنے تو منی چی ایئر فرائر ءِ توکا بازیں آپشن استاں، ڈی ہائیڈریٹ مطلب تو ہشک کنے نا، انچو جو چے گوشنتے ایشی ءَ را تبائک بنائینا، انچو گوشت ءَ ہشک بھی کت کنے، اے درو چیز ہستے۔ ہمشکا آئی ءِ جالی چوشینے کہ دو چوشیں جالی آں۔ نی ما ہمشی سرا ایر کنانے، شری سرا چو پھیلائینانے، گڑا ایشانا روگن یا تیل بجنے، من پدا ایر کنانے ہمے ایئر فرائر ءَ۔ یک برے آ من ایر کتاں، نی من رواں وتی ہمے بیلکنی ءَ گارڈن ءَ چہ لہتے مرچ چناں، چماٹا، چماٹا سہب ءَ من چتگ اتاں، دو سئے پکائیں سور سورین اتاں، آ من چتاں، انی درو کچائیناں پر انت۔ انی ادا منی دانے آں، پودنے آں، دگہ بیزلی، نازبو، ایشی من مرچاں چناں، من مرچاں بھی زیراں۔ ایشی ادا درچکا سئے چار مرچ لگتاں، ہمیشاں من چناں، زیراں گرل کنایاں بھی۔ وشی نا، سبزی مرچا گرل کنے، بلائیں بلائیں مرچاں نا، انچو وش بیاں۔ کمو پدا برزا من زیراں، وادے پر ریچاں، دگہ کمو لیمبو۔ بس۔ دگہ چماٹیا بھی گرل کناں۔ من مرچ چتاں۔ نی رئیں، نی من بنائیناں ایشانا درستاں شوداں صاف کناں۔ دو مرچ من چت۔ یکے انگا کسان اتے، دو سئے من چتا بیتا، مروچی وتی ورگانی توکا مان کتا بیتا۔ ایشی ششتاں، من درتاں چماٹا بچا چی ٹکر کو، مرچا را بھی من چو چاکے جت نا سلٹ کو۔ نی من ایشانا کمو تیل جناں، پدا اے گرل ءِ سرا ایر کنانے۔ گرل ءِ سرا ایر کنانے، ہمیشی سرا کمو پچینے۔ پچینے انچو وش بیاں، وشیں ٹیسٹ کئے۔ جب منی کباب راست کچی تیار بیاں، گڑا ما ایرا کوئلہ چی دیاں۔ کوئلہ گوما نا اسموک چی دئیں بچکو، گڑا دیت بھی کوئلہ، گڑا باربیکیو ٹیسٹ کئیت۔ اگر من باربیکیو ءِ سرا کنانے، گڑا من باربیکیو ءِ سرا کناں۔ اگر باربیکیو گرل ءِ سرا نہ کنانے، چو لوگا کنانے یا اوون ءِ توکا کنانے، گڑا من زیراں ضروری ایں ایرا من کوئلہ دواں دیاں تاکہ کوئلہ دیتا چہ یہ توکا باربیکیو ءِ ٹیسٹ کئیت۔ گڑا باز گڑا لگی کہ تو ہو باربیکیو ءِ کباب یا مطلب تو بہاری کباب یا اے والا چے ورگے نا۔ مزہ گڑا کولے مردمانگا مزہ دوبالا بی ہمیشانی۔ انی من ایشانا چماٹیاں پچاں۔ چماٹا منی پکاں تیار بیتاں، درو چیز اشی منی کباب بھی ریڈی آں۔ بہاری کباب، تندوری نان، دگہ چماٹا اشی من برت۔ چماٹا بزاں گرل کت، من یہ سر کم واد پر کو، دگہ لیمبو۔ بس، مرچ دگہ چماٹا۔ دگہ رائتا بنائینت، دگہ پیماز برت۔ امیدیں شمارا ویڈیو پسند اتکا۔ منی لوگ ءِ مسالہ انت، من بہاری کباب اڈ کناں، ایشی انچو بکنے بچارے، باز شر بیاں، باز شریں ٹیسٹ کئے۔ پورا ترا مارکیٹ ءِ بازار ءِ ہمے ریسٹورنٹ ءِ ٹیسٹ کاینت ہمیشی مسالہ۔ اگر ویڈیو پسند اتکا، لائک، شیئر، سبسکرائب کنے، وتی خیال ایر کنے، وتی دعائانی توکا یات کنے۔ اللہ نگہبان۔